ئىلگىرىكى زامانلاردا ئۇرۇش ۋە باشقا ھەر خىل سەۋەبلەر تۈپەيلىدىن ئافغانىستان ئارقىلىق پاكىستان تەۋەلىكىگە كىرىپ پاناھلانغان ئۇيغۇر مۇساپىرلار ئافغانىستانلىق مۇساپىر دېگەن سالاھىيەت بىلەن تىزىملىنىپ قالغانلىقى مەلۇم. ئەنە شۇنىڭدىن باشلاپ قولىدا ئافغانىستانلىق مۇساپىر دېگەن نامدىن باشقا ھېچقانداق قانۇنىي كىملىكى بولماي كەلگەن يۈزلەرچە ئۇيغۇر مۇساپىر 2023-يىلنىڭ ئاخىرلىرىدىن بۇيان پاكىستان ھۆكۈمىتى باشلاتقان قانۇنسىز مۇساپىرلارنى تازىلاش ھەرىكىتىدە قايتىدىن ئافغانىستانغا ياكى خىتايغا قايتۇرۇلۇشتەك نامەلۇم تەقدىرگە يۈزلەنمەكتە ئىدى. بۇ ئەھۋال خەۋەر قىلىنغاندىن كېيىن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مۇساپىرلار كومىتېتى ۋە بەزى كىشىلىك ھوقۇق ئورۇنلىرىنىڭ دىققىتىنى قوزغىغان ئىدى. ئۇلارنىڭ پاكىستان دائىرىلىرى بىلەن سۆزلىشىشى نەتىجىسىدە، پاكىستان ھۆكۈمىتى بۇلتۇر 11-ئاينىڭ ئوتتۇرىلىرى ۋاقىتلىق قارار چىقىرىپ، بۇ ئۇيغۇرلارنىڭ پاكىستاندا تۇرۇش ۋاقتىنى يەنە 6 ئاي ئۇزارتىپ بەرگەن ئىدى. پاكىستاندىكى ئۆمەر ئۇيغۇر ۋەقپىنىڭ رەئىسى ئۆمەر ئەپەندىنىڭ بىلدۈرۈشىچە، پاكىستان تاشقى ئىشلار مىنىستىرلىكى يېقىندا چېگرا باشقۇرۇش ۋە قانۇن ئىجرا قىلىش تارماقلىرىغا مەخسۇس ھۆججەت تارقىتىپ، رامزان ئېيى ئاخىرلىشىشى ھامان ئافغانىستان مۇساپىرلىرىنى چېگرادىن قوغلاش ھەرىكىتىنى جىددىي ئېلىپ بېرىشنى ئۇقتۇرغان. مەزكۇر ئۇقتۇرۇش تەقدىرىنىڭ تېخىچە قانداق بولىدىغانلىقىنى بىلمەي تۇرغان پاكىستاندىكى ئۇيغۇر مۇساپىرلارنى قايتىدىن ئەندىشىگە سېلىپ قويغان. ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق كوممۇنىست پارتىيە ھۆكۈمىتىنىڭ سېكرېتارى ما شىڭرۇي 30-مارت خوتەن ۋىلايىتىگە بارغان بولۇپ، ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىنى كۈچەيتىشكە ئىشارەت قىلىپ، ئاتالمىش تېررورلۇققا زەربە بېرىشنى قايتا تەكىتلىگەن. خىتاي دائىرىلىرى 2017-يىلى شەرقىي تۈركىستاننى مۇقىملاشتۇرۇشنى نىشان قىلغان كومپارتىيىنىڭ يېڭى دەۋردىكى شىنجاڭنى باشقۇرۇش ئىستراتېگىيەسىنى ئىجرا قىلىشقا باشلاپ 7 يىل بولغان ۋە بۇ 7 يىل مابەينىدە ھېچقانداق زوراۋانلىق ۋە تېررورلۇق ۋەقەسى يۈز بېرىپ باقمىغانلىقىنى قەيت قىلىپ كېلىۋاتقان بىر ۋاقىتتا، يەنىلا مۇقىملىقنىڭ ھەممىدىن ئۈستۈن ئىكەنلىكىنى قايتا تەكىتلەشكە باشلىماقتا. 25 يىلدىن بۇيانقى ئەڭ چوڭ يەر تەۋرەش يۈز بەرگەن تەيۋەندە ھۆكۈمەت خىتاينىڭ ياردەم تەكلىپىنى قوبۇل قىلمىدى. 3-ئاپرېل تەيۋەننىڭ شەرقىدىكى خۇليەن شەھىرىدە قاتتىق يەر تەۋرىدى. يەر تەۋرەشتە ھازىرغىچە توققۇز ئادەم ئۆلگەن، 1038 ئادەم يارىلانغان، 93 ئادەم قاپسىلىپ قالغان ۋە 52 ئادەم يوقاپ كەتكەن. خىتاي ئىجتىمائىي ئالاقە سۇپىلىرىدا بولسا تەيۋەندىكى يەر تەۋرەشنى مەسخىرە قىلىش ۋە خۇشاللىقىنى ئىپادىلەش يازمىلىرى ۋە ئىنكاسلىرى كۆپەيگەن. ئەڭ چوڭ ئىجتىمائىي ئالاقە سۇپىسى ۋېيبودا بەزى قوللانغۇچىلار تەيۋەندىكى يەر تەۋرەش ھەققىدە ئاپەتتىن كەيپ ئالغانلىقىنى بىلدۈرۈپ مەسخىرە قىلغان. بەزى بىلوگچىلار ھەتتا بېيجىڭنى پۇرسەت بولسىلا تەيۋەنگە ياردەم قىلىش باھانىسى بىلەن ئىشغالىيەتكە ئەسكەر ئەۋەتىشكە چاقىرغان. خىتاينىڭ تەيۋەن مۇناسىۋەت ئىشخانىسى يەر تەۋرەشتىن كېيىن بۇ دۆلەتكە ئاپەت ياردىمى بېرىش تەكلىپى بەرگەندىن كېيىن، تەيۋەننىڭ خىتاي ئىشلىرى ئىشخانىسى ئۆزلىرىنىڭ ياردەمگە موھتاج ئەمەسلىكىنى ئوتتۇرىغا قويدى. ئىگىلىنىشىچە، خىتاينىڭ شەرقىدىكى چىڭداۋ شەھىرىگە جايلاشقان خىتاي ۋە شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ يەرلىك ئىقتىساد ۋە سودا ھەمكارلىقىنى ئىلگىرى سۈرۈش رايونىدىن بىر يۈك پويىزى رۇسىيەنىڭ پايتەختى موسكۋاغا قاراپ يولغا چىققان. توڭلاتقۇ، كىرئالغۇ ۋە باشقا بۇيۇملار قاچىلانغان پويىز تۇنجى قېتىم خىتاي-ياۋروپا يۈك پويىزى سۈپىتىدە موسكۋاغا ماڭغان. خىتاي تاراتقۇلىرىدىكى خەۋەرلەردە دېيىلىشىچە، بۇ پويىز تەخمىنەن 20 كۈن ئىچىدە موسكۋاغا يېتىپ بارىدىكەن. ئىگىلىنىشىچە، ئامېرىكا ھۆكۈمىتى پارلامېنتىنىڭ ئىسرائىلىيەگە 18 مىليارد دوللار قىممىتىدىكى 50 دانە F-15 كۈرەشچى ئايروپىلاننى سېتىشنى تەستىقلىشى ئۈچۈن تەييارلىق قىلماقتا ئىكەن. نيۇ يورك ۋاقىت گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، تاشقى ئىشلار مىنىستىرلىقى پارلامېنتتىكى ئىككى مۇناسىۋەتلىك كومىتېتقا بۇ كېلىشىمنىڭ تەستىقلىنىشىنى ئۇقتۇرغان بولۇپ، بۇ كېلىشىم يېقىنقى يىللاردىن بۇيان ئامېرىكىنىڭ ئىسرائىلىيەگە قىلغان ئەڭ چوڭ قورال سېتىشلىرىدىن بىرى بولۇپ قالىدىكەن.